Mami.
وأدخلنا الجنة مع الأبرار العزيز الغفار يا رحمن يا رحيم بارك ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم ربنا أفرج علينا وتوفنا مسلمين وإنا مغفر لنا وارحمنا وأنت خير الراحمين ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولأصحابنا ولأحبائنا ولأشقائنا ولقبائلنا ولمن له حق علينا ولجميع أمة محمد صلى الله عليه وسلم يا ربنا شر ما قضيت ربنا سلامنا وسلام القبر وسلام يوم القيامة وحشرنا مع المتقين والتقوى وحشرنا مع المتقين والتقوى اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا
সকলকে সঙ্গে জামিয়ে নসিব করো বিপদ আপদ থেকে হেফাজত করো আমাদের চাকরের নিচে তাদেরকে কবুল করে নাও রহমতের ছায়ার মাঝে কবুল করো সন্তানদেরকে আল্লাহ তোমার কুদরতি হাতে সমর্থ করে দিলাম তুমি কবুল করে নাও তাদের লেখাপড়ার মাঝে বরকত দাও সকলকে আল্লাহ তোমার রহমতের ছায়ার মাঝে কবুল করে নাও اللهم ارسلنا الى مقاصدنا وتب علينا انك انت التواب الرحيم يا رب العالمين আমাদের মাঝে যারা মুসলিম হয়েছে মুসলিম আমিন اللهم اوصلنا الى مقاصدنا وتب علينا انك انت التواب الرحيم اللهم تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم بجاه حميد الرسول يا المرسلين وصلى الله تعالى على خير خلقه سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين آمين آمين